تقریبا هایفک زیادتر پیچو حتی حال نبا یه هایفا چوره به معلومات پوی بهاری سطح هود هایفا چور ویری ملات اولا عمر دو همنیو گوتی ورنا موسکو دل موسکو دی خروهین باشا اویت زنینو کدو بید گوتی اویت زنینو چونا سفارتو چونا وزارتو روسه گوتی کن چد بیجن روسش گوتی هر جنا کد جوانا بچید گوتی ام دی ازنتانیو دی هارو کارجش لیکانو دی پرواندو چیزی توش حاضر کن هر کسا که دعوه چونش نکرد زنو و بید خامنیا بچوکش لیابن بیشه از نوچم موزی چه بی کب خورتی بینی تبیاب چه و همیا موافقت کرد گوتی خامنیا گوتی زایکه و بید لیب پرسن حجی جنو گوت بی از چم بچو کبیتو نبید همه نویسین کرنا پرورده و کرا ورقه هنور نا موسکو گوتی ترجع امر موسکو بید دا همیشه بتونی که اجازه های آنه حتی هندش حالا که قپه جنو قپه والیا بی یا روس بی گورکه دی پاولوف بخوبی دیسا حوچکش اوش ها والیا بی هر دو والیا بین و را بی گلا جنت روس الویری بین همه نویسین یا قپه گوته ادگتا نوهم هنگی چه بچوک نبین معلومه هندکو وقلم تو بی گوته دی چه نفسا گندت خونیت ود بسر و برن نه چه کاربا هاو نه چه آف هاو تفیم ملب چه نه آوه گوته گندت زورت اون پشت سبا گازنده نکه خزمو کسی تون ود گوته خوش کت خو هکه باب ها باب تو ود گوته مدلی نه کد گمرت خوب چه نف عراقی حتی هنده ایگلی هاو به قاپه زنوخل پاولو ویل هم هاتین وری کفتین وقتی هم وری کفته بو موسکو ویلی حالا کدی برم تلفونی و او پشیمان و بی گوته از حد کم بتف من از ذهن تویر رو دوباره دو روزو بری که و دو بیاتات گشت پاولوش دو روزو تویهات باف موسکو الویره میر حوجه هاو بینده میر حوجه گوته خامنیا گوته هره هم ده خود تخیل کن حتی اوی تو ازبکستانه و همه گنانید با پشت چین عدسش گنده قرم تترو بی نزدیک سبحری بی دلویر شور بین بو سبحری معلوم بو حرکته چور روزا هم موسکو تخیل بین روزا دو چینا و حج هر گرگانه هر حجیجی های هنده اوتیل و جیش بو مدیار کرن هنده خانی بریش کو تفیا همه جا شوی بنافیره بخاطر هنده دو کت جنمینید تاشکندش هرچی یدمش با گود بای از نوچه موادلیرم بینم آریسو هیچ امر بینات کرد خورتی تریاب چوه گوه مانوه تقریبا 10 کسک لتاشکند پایتخت ازبکستانه ویری همه هنگی نیزی که ایک بود زانی که کرده هنده که خود نویسی که هم نوی نوه روس از گوته مدام نه نوه گوته ما پیچینو بی بخورتی بینیت وی ها بچنه و چانکی پناهان دل منه بلو نه نوه جو گله متحک از ما نوه تاشکنده کد گمه بی نوه حجیش روسو بچو کبانه نبونه خود نویسی با هم ده چین دو حاضر کن و دو اینن دو پاپورا کش درست کرد بی هنگی پاپورا که
هفت طبق بود تقریبا یا زمین بود لروسیه او پاپور یا سه بود نخو پاپور و باشتر نبود چنکی هنگی در چو بود پس طبقیت بنا لارزاق و چشت کر بود یک سرش مروف تید کرن سرش و وکو حوزک بود همه چشت وجه همه چشتید کرن بخاطر هندی به دابزانن کو چشتید کرد بخاطر هندی به که ارزاق چتک لازم با نه هم ریک دابری و ریکوین هنده سلاح طبقه که سلاح که زور گرانت دو بی وکو رشاشا چشتی و تو وقتی ما دینه عدد پاپور را بری حاضره حتی بری هم تا اتوبوس ها توار کرین هم اتوبوس ها اینان لویرش ما نوه دو چو دو روزا بخاطر هندی بی دا کس نمینته و همه سیار ببن پاپورش بری بی پاپور هفت طبق بی طبقه خوره ارزاق و چشت پر بود سره و طبقه سره حوزه که اولی بود حمام تیتا بود وکو حس کرد با مگو قای دیمی زور مازن بود توپانت کرد خود تو ملعیمت کرد چنکی او حوزه زور مازن بود بخاطر ملعیش بود امنیت کرد 56 متر حوز 8 متر دریج به 57 مترش یا بریو بی و کما خطوبت حوزیش و حوزیش یا بحری نبی و اصلی تکر بی به هندی بی دا جانی مروفه چنکی بحر همه سورن بحری تا هم هاتینا جنگی تقریبا 2 روزا او بحر نیوکو او پاپور نیوکو بحری رو گرد سه بحر راش نزدیکی ترکیه گوته هوا بحرا اندای جو 4-5 روزا مینن گوته لبر موجد بحری گوته ری نوتن داهین ماسی گلای جو وقتی پاپور چو صورت بیل خونه چنکی درندات وکو تیمساح وکو ماسیا تاد برید وی پاپور دو دوید وکو شیروپی و بین کی درندات ایهاد با دا کجی تا او کرد هنده چیچکیش ماسی وکو ما چیچکا بید خود بحری داد فرنتان نه طبقه سره پاپوره بگو شرط هلا که شیخ سلیمانوان دو پا او گرتن ماسی و کود تایرا بینت فرند ماسیش بینت بحری تا بینت گلا جا وقتی و تو تنگافت بی هلا که تیاره کد من حجب بت اوی تاخفت گوتی خو حاضر کن و همه او خو گریدن و چوپا و چیزی چوپا بین هکه هاتو تیاره دجمن آنتیت کسا که بین ساوی پاپوره بنا معلومه ممکنه گل حکومت حسنت کرد که امده چین از عراقی برف عراقی و حس کرد که نه چینه و دو بیتی باید خود درست کن چوپار خو گریدن چوپت و توفا بین که خوب هوینیت بحری تا بمینی چند ساعت که ممکنه پاشن که هروکاردیا تهرا چطه گشتم من بگت از من انا که هاتن تهوریت امریکای بین لما زفرین هم نزدیک مصری بین لما زفرین دسته جاره که پاش هنگی
زور ضابط روسوش جمعتو بی عسکر جمعتو بی عسکر بلیتوا پاپورا مازن تو نبی هنده تیدو بین اما هنده که دیش پاپورت بن آوه بین شوه گلای جمع دیتن او پا عسکرت بن آوه دو تیرکو و دا جور به روشه نخو جور ند بین داد بن آوه و هین حد رخا که پاپورما پنشش به پاپورتویت عسکریت گتو بین تاتن دوما هکه هاتو سبا شرعی بی انشتای بید وانا كان معنا تبقى ام زور بمهمت گرتن برنده چند که اما میوانت وان بین خلقت وکو خلقه که عراقی بین نایتاو بین جوای جو وقت شوی امانیا و باجر آنچیت منا پاپور زد چنگالت و دایلن سا اوه دارو هستن روزا که دو روزا امانیا و شانتا روزا و شانتا شوا امه پرکی و وقتی نزدیک مصری کردین هنگی گل عسکرتون هاتنا ویره قنال سوئیس قنال بی هاتنا ویره و هم تفتش کرین و هریساش نه همه یا گرگان گوته هم حد کرد به عربی هر کسی که عربی تونه عربی ناخود بر حاجش آخرت پت صبرن گویست گوتی کس به او خونش شو او کنو نترسنو چنیاو حکا بیننو فهم گوش دو هیچ جا بلی و ندنو چنکی عرب ممکنه جاسوسش گدو بن کبزانن کی نو کنه حتی هم هات نف بسرا کس ندانی که پاپورو میاته لبر پاراسنو ما لبر هندی بی وقتی هم نزدیک مصری بی با شیلویره شوکودیار ما نول سه بحره پاشیم جوهی و حرکت کرد بو بسرا وقتی هم نزدیک بسرا بی هنگی همه هاتن هاوت من مصطفى هاو همه ملت تقریبا جابده همه کسا که هاید ملت بارزا گوتی ورن گوتی مروف تنگو یه حرکت کن یه حرکت کن دهینه و این نزدیک بحرا بسرا بید جو وقتی هات که برامد بلا متویت عسکریت به ملته هندای که چهار هندای دهه کس بیست کس بلا مکوه دو حلاوین و کو عرب کن معنا کو پیشواز یومد کرد اینگه ملا مصطفی شده ویری زور پیشواز یومد کرد تقریبا عسکره که زور هاتا بسرا هیچ تعمید پاپوری دا لکه مروفه که عرب حتی هندی او بلا موت ورگر یا بن کرد لویره ایک مرد چنکی وقلا بالاف بی باردانید ما گلا کاد بینه و پیش وازی ما حتی هندیش من مصطفی خود گدو بی محمد بین میر حاجه ها بی همات نخواری ویره هادنا بسرا چیدی پاپور حرکه نکرد